بسم اللہ الرحمن الرحیم۔ مرچیگیں احتجاجی ریلی ءِ توکا نندوکیں مئے مات ءُ گوار، کماش، نوجوان اور گونڈیں چکاں، السلام علیکم۔ یک گپے ما بار بار کتا اور آ گپانی ما پدا جائیں دوبارہ کہ ناامیدی، مایوسی، اے کفر ہے۔ اللہ رب العزت ءِ فرمان ہے کہ ما مایوس مباں، ما ناامید مباں۔ چیا کہ مایوسیں مردم اور ناامیدیں مردم کدی بھی وتی منزل ءَ تک سر نہ بی۔ اے دنیا کہ ادا ما شما راجے بوتگاں، مئے گوشگ ءِ وجود اے سرزمین ءَ نہیں۔ ما شما اے سرزمین ءِ سرا مسافراں، اے مئے منزل بھی نہیں۔ اے سرزمین مئے گوشگ ءِ منزل نہیں۔ اور اے سفر، اور اے سفرانی توکا آزمائش، امتحانات شرط ہیں۔ مرچی الحمدللہ فخر ءِ گوما اے گپا جناں کہ اللہ پاک ءَ منا بلوچے کتا اور بلوچستان وڑیں سرزمین ءِ سرا منا پیدا کتا اور اے بلوچ ءِ لوگا کہ من پیدا بوتگوں، اے بلوچ سرزمین ءِ سرا کہ من نشتگوں، منی گورا اے جدوجہد، اے ظلم ءِ خلافا کہ یک ریاستے کہ مارا صوبہ بلوچستان ءِ درجہ دا۔ گڑا آ ریاست کہ ظلم ءِ سرا ایں، بربریت ءِ سرا ایں، گڑا آئی ءِ توکا مزاحمت زندگی ایں، مزاحمت زندگی ایں۔ گڑا ہمے مزاحمت ءَ ما شما زندگ بداریں۔ چیا کہ یک ظلم ءِ دیما، یک جبری ءِ دیما، اگر ما شما خوف و بیم ءِ شکار بباں، ما شما ترس ءِ شکار بباں، اور ما روڈانی سرا در بیاہاں، احتجاج مکناں، اور ریاست ہم ہمے چیزا لوٹی، ریاست ہم ہمے چیزا لوٹی۔ اے ریاست پاکستان، اے ریاستی ادارہ، اے اسٹیبلشمنٹ ءِ جو ہر حصہ یا انتظامیہ بہ بی یا ریاستی ادارہ بہ باں، اے لوٹ انت کہ ما شمارا مایوس بکنیں، ما شمارا ناامید بکنیں۔ ہر وقت ما شمئے ادا شمئے جتہ سرزمین ءِ سرا شمئے چکچینی بکنیں، شمئے چکاں گار و بیگواہ بکنیں اور شمارا پدا دنیا لگے ہم حق نہ دیں۔ انچو کہ دوشی اسلام آباد ءِ توکا ایشی ءَ چہ پیسر منی ہوشا کہ 3 سال کہ اے جدوجہد ما شروع کتگا، 26 دسمبر، گوستگیں سال ءِ 2021 ءِ 26 دسمبر واقعہ ءِ توکا مئے گریڈ ڈاؤن ءِ سرا بوتگا۔ ہمے لوٹ اتاں مئے، ہمے لوٹ اتاں کہ مئے گار و بیگواہیں بچاں آجو بکن ات، آزاد بکن، بازیاب بکن۔ ہاں، اگر کسے گناہگارے است، آہاں بیار عدالت ءَ پیش بکن، آہاں بیار آئین و قانون ءِ دائرہ ءِ توکا آہاں عدالت ءَ پیش بکن، عدالت آہانی کاروائی سنوائی بکن۔ اگر گناہگاراں مئے آئی ءَ بے شک تو سزائے بدے، بلے تو وت بزگ، تو وت انگا نزانے کہ اے مئے برات و کماش کہ تو گار و بیگواہ کتگا، سالوں سال ءَ کہ اے گار و بیگواہ ہاں۔ مرچی ادا مئے اگر ما وتی کیجی ءِ مثال ءَ بزوری کہ ادا مارا یک کمشنرے ہستے، ادا یک ڈپٹی کمشنرے ہستے کہ ضلعی انتظامیہ کہ ما گوشیں کیجی ءِ ماتحت ہمیشہ کہ جا مخلوق ءَ در مسئلہ گی، وتی مسئلہ ءَ کمشنر ءِ کرا، ڈپٹی کمشنر ءِ کرا، بلے اے واجہ ءَ را ادا باز تو فرصتی نہ ملی۔ اے وہ سرپد بیا کہ اے گونڈو، اے گار و بیگواہیں گونڈو کہ اے ریاستی ادارہ برتگاں۔ اے کمشنر و ڈپٹی کمشنر بازار کو سرپد بیا کہ بھئی اے گونڈو کہ گار و بیگواہ کجام ادارہ برتگاں، اے کجام ادارہ کرا۔ نومبر ءِ اولی تاریخ ءَ کہ اے مات و گوارانی ہمراہ ما ہمے ڈپٹی کمشنر ءِ کرا شتگاں۔ ڈپٹی کمشنر ءَ گوشتگاں کہ تو مارا آئی سی ایل سی ءَ گوں ملاقات کنائیں، بلکہ تو آئی ءِ کرا دستخط نہ کنے، بلکہ تو آئی ءِ کرا آ ڈیمانڈ دیگا، آ ڈیمانڈ کہ اے لواحقینانی آ، بلکہ تو آئی جی ایف سی ءِ کرا گپ جت نہ کنے، تو مارا پیش کن، تو مارا ملاقات کنائین۔ چہ کہ ادا انتظامیہ تو ئے، تو ذمہ دار ئے کہ ادا مئے گار و بیگواہی چک کہ گاراں، گڑا آہانی آجو کنگ، آہانی بازیاب کنگ۔ واجہ انگا اے دسمبر بھی کٹگائیں، 2 ماہ پورا ہی۔ مارا یک آئی ایف سی کہ ادا ایف سی صاحب بھی، بلے انگتا مارا آئی ایف سی ءَ گوما ملاقات نہ کنائینتا۔ حقیقتا ما ملوک نہ کہ مارا آئی ایف سی ءِ کرا بر، چیا کہ ایف سی مئے فوج نہیں، ایف سی مئے فورس نہیں، مئے ذمہ دار ضلعی انتظامیہ ہے۔ بلے پدا بھی من شمارا گوشگا وتی کہ واجہ ماسٹر عبدالغنی صاحب گوشتگا کہ مئے شمئے مثال ہما امام حسین اور یزیدی کہ ہما ٹائم یک دوری استا، اچو بسسے کہ ما ہما دورے توکا ہاں۔ مرچی یزیدیت مئے گو شمئے سرا قابضاں۔ مرچی ما و شما ہما امام حسینی قافلہ کاروان مردماں۔ ما شما امام حسین ءِ قافلہ ءِ مردماں، اور انشاءاللہ تعالی مئے عاقبت شر بی، مئے عاقبت، مئے منزل انشاءاللہ روشنا بی۔ بس یکے چیزے کہ ما ناامیدی مزوراں، ما خوفی مزوراں۔ مرچی ہمے تربت ءَ کہ ایران ءَ شت، دیم پہ اسلام آباد ءَ شت۔ اسلام آباد ءَ ایشی ءَ ہمے امید و توقع ءَ چہ شت کہ بلکہ من رئی اودا اے ریاست کہ ریاست ءَ را یک ماتے گوشاں، بلکہ اودا مئیگاں گوش داری، بلکہ ادا ڈی سی و کمشنر، ادا مئے ہما کہ نمائندہ ہاں، ہما کہ مئے سیاست داناں، ادا بارڈر ءِ ٹوکناں گوں گیش نیاں، بلکہ اودا ریاست مئیگاں گوش داری۔ بلے اودا کہ شتاں، دوشگی شپ ءِ توکا ایشانی سرا کہ اے کریک ڈاؤن بو، اے ڈاکٹر مھرنگ گوں وتی ہمراہاں ایشی ءَ دھرنا داتگاں، بلے یک روچے یکے گاڑی ءِ شیشگ ہم نہ پرشتا۔ بلے اسلام آباد والاہاں برداشت نہ بو کہ منی کرا اسلام آباد ءِ سرزمین اگاں کیتے، گڑا ہما چابی والا دوتک، ہما گدار و دلار کہ سیاست داناں ما پہ بلوچانی سرا مسلط کتگاں، گڑا ہما چابی والا دوتک تنا بیاہاں کہ ہر چیزے ما آنی دپا دئی، ہما چیزا بیان کناں دنیائے دیما۔ اور ہمے گپا جناں، ہمے سیاست دان، ہمے نام نہادیں سیاست دان، ہمے گپا جناں کہ بلوچستان ءِ توکا امن ایں، بلوچستان ءِ توکا ما شیر و بینگ ءِ نہر، شیر و بینگ ءِ نہر تاچینگا ہاں، بلوچستان ءِ توکا امن ای امن ایں۔ آہاں ہچ وڑا برداشت نہ بو کہ اے لانگ مارچ اسلام آباد ءِ سرزمین ءَ بروتیں اور سوشل میڈیا ءِ توکا اور انٹرنیشنل میڈیا ءِ توکا بیتیں کہ منی ہما داشتگیں چابی والا دوتک پدر بہ باں اور آ پورے دنیا ءِ دیما زانگ بہ باں کہ مستریں دہشت گرد ہمے نام نہادیں نمائندہ ہاں کہ مرچی مئے سرا ریاست اگر اے وڑیں بربریت کنگا ایں، اگر اے وڑیں ظلم کنگا ایں۔ ادا یک گوارے نشتہ، جانزیب، جانزیب بلوچ، اے جانزیبی میار چی ایں؟ اے جانزیبی میار چی ایں کہ مرچی ہمے ریاستی ادارہ ڈیمانڈ کنگا ہاں کہ ایشی ءِ ہما برات، ہما کستریں براتا بیار منی دستا بدے، نوں ما اے چکا شمارا دستا دئیں۔ اے چونیں فرمائش و ڈیمانڈاں؟ واللہ عالم آ برات کجا ایں؟ آ برات بلکہ تئی حکومت خانہانی توکا ایں یا انا تئی ظلما چی شتا کوہ، گڑا آئی ءَ ما کجا چی آرتو کئیں؟ تو برو ہما کوہ والاہانی گوما جنگ بکن۔ اودا تو شتو جنگ کت نہ کنے۔ تو نوں کائے مئے ہمے مردم کہ لوگانی توکا وتی واباں یا وتی کاروبارانی سرا نشتگاں، تو ہمیشانا کائے چستو کنے، گار و بیگواہ کنے، پدا فیک انکاؤنٹرانی توکا جنے دور دیے کہ ما ایشانا کوہ چی گتا۔ آ واجہ کہ کوہ رو، آ گڑا لوگا چی درتکا پدا دوبارہ لوگا نئے۔ تو ہم اے چیزا زانے، تو بھی اے گپا زانے، بلے ہما کوہ والا کہ تئی گوما جنگ کنگا ہاں، تو ہانی گوما جنگ کت نہ کنے۔ تو وتی ہما غصہ ہا، تو وتی ہما ظلم انتہا ہا، کائے مئے اے مات و گوارانی سرا کشے، اے مات و گوارانی گونڈوانی سرا کشے۔ منی ماتا، منی گواراں، دم مبرے، دم بروکائی مبی۔ انشاءاللہ تعالی، انشاءاللہ تعالی، انچو کہ دوشی ایشاں اودا اسلام آباد ءَ مئے مات و گوارانی سرا تشدد کتا کہ ما ایشانی توکا خوف و بیم کاریں، بلکہ انشاءاللہ تعالی ما و شما بھی اسلام آباد ءَ شتیں انشاءاللہ۔ ما پیغام دیگ لوٹی اسلام آباد مائنڈ سیٹ ءَ را، اسلام آباد مائنڈ سیٹ، کلیئر بکن اے گپا کہ ما مقبوضہ کتگین ایں، ما مفتوحہ سرزمین ایں، ما مفتوحہ عوام ایں۔ اگر ہنا ما پاکستانیاں، مارا پاکستانی شہریت تسلیم کنتے، گڑا اے چیزا کلیئر بکنتے کہ ادا دو دو قانون نبی، قانون یکے بی، ریاست یکے بی۔ ما پرامن جد و جہد توکا ہاں، ما پرامن احتجاج توکا ہاں، اور آئینی اور جمہوری مزاحمت ما وتی داشتا۔ اے نہیں، اے وڑ غلط ایں کہ تو کائے پشتا چی چاکو جنے۔ تو اگر مردی ئے، تو اگر واقعی ریاستی ئے، تو گڑا دیم پہ دیم بیا پیغام بدے کہ تو مفتوحہ ہی نہ ئے، تو واقعی ریاست ءِ یک شہری ئے۔ اگر اینا وتارا کلیئر بکن، وتارا کلیئر بکن۔ جب تک تو وتارا کلیئر نہ کرے، تو مئے ہا لانگ مارچ ءَ را سبوتاژ کتا۔ انشاءاللہ تعالی تو ہمے وڑی یک لانگ مارچے دوبارہ وتی اسلام آباد ءِ سرزمین ءِ توکا گندے۔ انشاءاللہ توکا۔ مرچی اے پروگرام ختم نہیں۔ اے نہیں کہ مرچی اے ریلی بوتا، مرچی ما پتہ نہ خاموش بندہ۔ ما ہنگا دیترا چارا۔ ادا اے وڑے جد و جہد، وڑ وڑے شکلاں رنگا پرامن توکا۔ ما انشاءاللہ وقتاً فوقتاً دیما کارا شمارا لائحہ عمل گوشان کرا۔ اور ہمیں بھی بلکہ مرچی بے سمجھے مرچی شروعاتی، یہ مرچی یک شروعاتی انشاءاللہ تعالی۔ اور شمارا نوجواناں گوشی، چیزیں عوام گوشی کہ مئے واسطہ دگہ ہچ پشت نہ کپتا کہ مرچی اسلام آباد ءِ توکا مئے مات و گوار ہر دو کچانک بوتگا۔ برحال نا امید و مایوسی مزورے، ہر وقت پر امید رہے اور کوشش جد و جہد ہمیش بی کہ مرچی کے روچا چی منی باندا دگہ روچ یک شرترین و بہترین روچ بی۔ اے نہیں کہ باندا مئے گشمے چوک و نمازا کے بعد بیا ہاں، پدا مئے گشمے قبرانی سرا پیشاب بجنا یا ٹوکر بجنا کہ مئے پتا، مئے پیرکا مئے واسطہ چونیں زندگی ایر کتا، چونیں جاگہ مئے واسطہ ایر کتا۔ ما انسان، انسان اشرف المخلوقات ایں، یک جانورے ہم بی بی، آ وتی شر و گندگا کا مخلوق واسطہ جاگہ ہزا، وتی واسطہ یک کتبی بنائینی، چیئے واسطہ؟ کم از کم ہمائی ما بچاریں۔ اللہ پاک مارا یک ذہن داتا، یک شعور داتا، ما ہچ پیشکش کر دنیا۔ ما بالکل پرامن، ما ریاست شہری وتارا گوشگا ہاں، تو ریاست تسلیم بھی بنے، ما ریاست شہری ہاں۔ اگر تسلیم نہ کرے، تو مارا کلیئر نہ کرے کہ تو قبضہ کرگی ئے، تو یک مفتوحہ ئے۔ یہ چیز مارا کلیئر نہ کرے۔ اگر مارا تو مفتوحہ و مقبوضہ سمجھے، اور ہماری آخری وعدہ ہے کہ یہ وڑی پرامن احتجاج ہو، یہ وڑی جمہوری مزاحمت ما ادا حصہ جوڑ نبی۔ ما ادا ای چوکا چوک چارانی سرا من آئی کہ من بیائے پرامن احتجاج کرنے۔ اور آئی حقا حق تو منا داتا، تو منا آئینی پیش داشتا، تو کہ منا حق داتا، تو کہ منا آئینی پیش داشتا، اور یہ منی حق کی دنیا ہچ دستور توکا آئینی کہ تو وتی ریاست، وتی یک شہری ئے، وتی یک شہری ئے تحفظات گوش نہ دارے، وتی شہری ئے گپاں گوش نہ دارے۔ بس ہمیں چوکا تک ما ختم کنگی لوٹیں۔ بلے شمئے سنگتانی سجینانی منوار، شمئے شکریہ ادا کنیں۔ اور ہمیں امید کہ انشاءاللہ تعالی باندا پوچی ما شما انگا ایشیا چی مستریں مچی بیڑی زورا کا ہم یک شعور دیا وتی عوام توکا کہ ما پرامن شہریاں اور ای وڑی جد و جہد ما حصہ بباں، چیا کہ مئے گو شمئے باندات رکھگ واسطہ مئے گو شمئے یکجہتی، یونٹی ضروری ہے۔ مئے گو شمئے یونٹی آ دیتی انشاءاللہ آ تو بدنام ہے، اڈو سارے ہم بدنام ہے، پورے دنیا کا بدنام ہے۔ یہ پاکستان ءِ ریاستی ادارہ، اے سی ٹی ڈی اور یہ انتظامیہ اور اگر ما شما بیچارہ کہ مئے گو شمئے واسطہ شچی ہے، ہچ نہ اشتا۔ اور سرپد بہ بندے وتی فرائض کہ مئے فرائض تمام کہ ما وتی